یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین کربلا تو پیا لکھدا ہن وقت رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربلا تو پیا پیات ماما دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھا پیا لکھدا ہن وقت رہیا کوئی نہیں بیا کیا میں لکھا او کس گئے نے سجن کلہ پیا مریند قاصدہ دے کوئی حسین میں بھی دا خط گھنا سید رو رو کے آدا ہے او پترا مویا حسین میں سید دا خط چاہ کے اتایا ہے جتا اکبر دلا شئی آدا اکبر سید لکھ دے تیڈا ملی آئی سبرا او جندہ تھی گئی رسم تمام پاسے ہے رے سرخ قلین اتے وہ کی تکبر ہونے آرام سید لکھ دے اسام زینب شام لگ نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے رج لٹیا اکبر دی جوانی کو کوئی رسم وی شادی دی میں کیتی ادا کوئی نہیں شگن منا بیٹھا تیری بھین دے ہتھاں تے ہن رنگ ہی نہ کوئی نہیں بیا کیا میں لکھاں پل پیا لکھدا ہن وقت رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں پل پیا لکھدا ہن آوے دعا میں دی کوئی اور دعا کوئی نہیں بیا کیا میں لکھاں پل پیا لکھدا ہن وقت رہیا کوئی نہیں بیا کیا حسین یا حسین کربلا تو پیا لکھدا دا سجاد سوا کوئی نہیں قاصدہ دے کوئی حسین
میں بھی خط گنا سید رو رو کے آدھا ہے او پترا مویا حسین میں خط لکھنا شروع کیتا سید لکھتا ہے تیڑا ہوں او جندہ تھی گئی رسم تمام پاسے ہے رے سرخ قلین اتے وہ کیتا اکبر ہونے شام لگ نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے حیرج لٹیا اکبر دی جوانی کو کوئی رسم وی شادی دی میں کیتی ادا کوئی نہیں